محمد وعلى آله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق ۽ شوق سان وڏي آواز سان محبت سان گڏجي درود شريف پڙهو اللهم صل علي سيدنا وسندنا ومولانا ومرشدنا ومنعمنا ومأوانا وملجانا حبيبنا ونبينا ونور قلوبنا سيدنا محمد وعلي آله واصحابه وازواجه واولاده وعترته واهل بيته اجمعين. معزز و مڪرم پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو! الله ڪريم کان دعا آهي ته رب شال اسان سڀني کي هدايت نصيب فرمائي. مديني واري سائين جي سچي محبت نصيب فرمائي. سڀ چئو آمين. ڪريمن جي محبت ۾ جياري ۽ رب شال انهي محبت ۾ موت نصيب فرمائي. الله ڪريم کان دعا آهي ته جن مرحومين جي ايصال ثواب جي لاء اڄوڪي هيء محفل سجائي وئي آ، الله انهن جي قبرن کي جنت جو باغيچو بڻائي، انهن جي درجات کي بلند فرمائي. الله تعالي اسان مان جيڪي به فوت ٿي ويا تن سڀني جي بي حساب مغفرت فرمائي. جن هيء محفل سجائي آ، خرچ ڪيو آ، ڪوشش ڪئي آ. پنهنجي ممات کي ياد ڪرڻ جي لاء انهن جي ايصال جي لاء جيڪو خرچ ڪيو آ الله ان کي پنهنجي بارگاھ اقدس ۾ قبول ۽ منظور فرمائي. الله انهن کي دين دنيا جي نعمتن سان مالا مال فرمائي. عزيزان گرامي! الله تعالي جي پاڪ ڪلام قرآن مجيد فرقان حميد منجهان چند لفظ هن فقير توهان ڀلارن جي آڏو تلاوت ڪيا، جن ۾ الله تعالي ارشاد فرمايو ته الذي خلق الموت والحيات اهو الله آهي جنهن موت کي ۽ زندگيء کي پيدا فرمايو آهي. توجه مون ڏي آ توهان جو. الذي خلق الموت جنهن الله موت کي پيدا فرمايو، والحيات ۽ حياتيء کي پيدا فرمايو، ليبلوڪم ايڪم احسن عملا ان جي ڪري ته جيئن اوهان کي آزمائي، توهان کي پرکي ته توهان مان ڪير آهن جيڪي ڀلا عمل ڪرڻ وارا آهن. سبحان الله. سبحان الله. رب ٿو فرمائي، مون الله توهان جي آزمائش جي لاء زندگي پيدا ڪئي آ، موت کي پيدا ڪيو آ. توجه مون ڏي آ توهان جو. ٻئي شيون مون الله توهان جي لاء پيدا ڪيون آهن. ڇو پيدا ڪيون آهن؟ ڇو توهان کي زندگي ڏني اٿم؟ ڇو توهان کي موت ڏيندس؟ ان جو سبب اهو آهي جو مان الله ڏسان، توهان کي پرکيان، توهان کي آزمايان ته ڏسان مون الله جي فرمان تي پنهنجي زندگي ۾ ڪهڙا ڪهڙا عمل ڪرڻ وارا آهن. ڌيان مون ڏي جو ادا. سبحان الله. زندگي ۾ پرک هلي پئي. انسان الله تعالي محدود مدت جي لاء زندگي ڏني آ. محدود وقت جي لاء هن ظاهري حياتي ۾ الله تعالي اسان کي رکيو آ. هڪڙي ڏهاڙي سڀني تي موت اچڻو آهي. اسان سڀ مرنداسين. ها بابا نوشهري وارا ڳالهايو نه ته مرندا نه آهيو ڇا؟ سڀ مرنداسين. موت ميڻو نه آهي. بلڪه توهان کي ٻڌائيندس ته موت اڃا ڀلي شيء آهي. اڄ توهان کي ٻڌائيندس انشاء الله. الله. سبحان الله. سبحان الله. الله ٿو فرمائي مون الله توهان کي حياتي ان جي ڪري ڏني آ، زندگي ان جي ڪري ڏني آ ته توهان کي پرکيان، توهان کي آزمايان. مون الله توهان کي رزق ڏنو، اولاد ڏنو. حسن ڏنو، جواني ڏني، مون الله توهان کي قوت ڏني، طاقت ڏني، ان قوتن ۾، ان جواني ۾ مان الله ڏسڻ چاهيان ٿو ته ڪهڙا ٻانها آهن جيڪي منهنجا بڻجي زندگي گذاري رهيا آهن، جيڪي مون الله جا بڻجي زندگي گذارين ٿا. چئو سبحان الله. ايمان واري جي زندگي آهي، مؤمن ٻانهي جي زندگي آهي. جيڪو ائين چوي جيئن لطيف سائين چيو ته هڪ نه رسي هوت گهوري ٻاجهه ٻين جي. شال مالڪ رب راضي رهي. شال الله راضي رهي. شال رب العالمين راضي رهي. شال گنبد خضرا وارو حبيب محمد مصطفيٰ راضي رهي. صلي الله عليه وسلم. سمجهو ٿا؟ الله ٿو فرمائي ته مان الله توهان کي ڏسان پيو ۽ الله کان ڪا شيء ڳجهي ناهي، الله کان ڪا شيء پوشيده ناهي. پوء جيڪي نوشهروفيروز ۾ ويهي پنهنجي مالڪ کي ياد ڪن، پنهنجي حبيب مصطفيٰ جي طريقي تي عمل ڪن، الله ٿو فرمائي، سي ئي مون الله وٽ ڪامياب ۽ ڪامران بڻجي ويا آهن. فلنحيينه حياة طيبة مان الله انهن کي سهڻي زندگي سان جياريندو آهيان. جيڪي مون رب جا بڻجي وڃن، مون الله جا بڻجي وڃن، مون رب جي رستي تي هلڻ وارا بڻجي وڃن. دنيا جا ڏک ڏسي، دنيا جا غم ڏسي، ڪو ماڻهو مهانگائي جي ڪري منهن ڦيري وڃي، الله مون سان هيئن ڪيو، الله تي ڪاوڙيا ويٺا آهن. دنيا جي ڪا مصيبت اچي ته رب تي ناراض ٿي وڃي. نه! هزار درد ملن، هزار مصيبتون اچن، پر جيڪو مالڪ جو در ورتو آ، جيڪا مصطفيٰ سان لئون لاتي آ، دنيا هڪ پاسي کان ٻئي پاسي ٿي وڃي، پر ايمان وارو ڪڏهن يار جو در ڪونه ڇڏيندو آ. وري چئو سبحان الله. ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو ابا. پڙهو صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب. منهنجي مرشد دلبر سائين ان فلسفي کي. ان ڳالهه کي جيڪا مون ڳالهه توهان کي سمجهائي شعر ۾ بيان ڪئي آهي. دنيا وارا ڇا به چون ايمان وارو ائين چوندو آ ته هي ٻار ٻچا گهر ترو هي سر به اوهان جو آ. يا رسول الله هي ٻار ٻچا گهر ترو. هي سر به اوهان جو آ، جي راڄ رسن سارا. الله راڄ رسن سارا، مون لئه در به اوهان جو آ. الله راڄ رسن سارا. مون لئه در به اوهان جو آ. هاء هاء ها يار ها. چئو سبحان الله. سبحان الله. ائين چئو دلبر سائين ٿو فرمائي. او تون راضي رهين راڻا ناهي ڪاڻ ڪنهين ٻئي جي. ناهي. ڪاڻ ڪنهين ٻئي جي، ڪمزور ۽ ڪمتر کي، آڌر به اوهان جو آ. ڪمزور ۽ ڪمتر کي، آڌر به اوهان جو آ. الله دنيا جي درد ڏنا. سڀ سور سٺم سر تي، ڇو ته منهنجي زخمن جو مرهم بس ذڪر اوهان جو آ. منهنجي زخمن جو مرهم. بس ذڪر اوهان جو آ. سبحان الله. چئو سبحان الله. سبحان الله. ڪنهن کي تڪليف پهچندي آ، ڪنهن کي درد پهچندو آ، ڊاڪٽر ڏي ويندو، ڊاڪٽر کان علاج ڪرائيندو. ڪنهن کي ڪهڙي شيء ۾ سڪون ملندو آ، ڪنهن کي ڪهڙي شيء ۾ تسڪين حاصل ٿيندي آ. ڪو يارن جي ڪچهري ۾ سڪون وٺندو آ، ڪو دنيا وارن جي ياري ۾ سڪون وٺندو آ، ڪو زال ۽ عيال جي محبت ۾ تسڪين حاصل ڪندو آ، ڪو دنيا وارن جي ياريء ۾، ڪچهريء ۾، راتين جي اوجاڳي ۾، ڪي نشي ۽ پتي ۾، ڪي بي حيائي ۾ سڪون ڳوليندا آهن. ايمان واري کي سڪون مديني واري جي ذڪر ۾ حاصل ٿيندو آ. وري چئو سبحان الله. الائي ڳالهه سمجهو ٿا مون فقير جي لئي ڪونه ٿا. حق سڻا حق. سبحان الله. سبحان الله. الله ٿو فرمائي مون الله حياتي به ڏني آ، مون الله موت به ٺاهيو آ، مون رب توهان کي نوشهري وارو زندگي به ڏني آ. ۽ موت به ايندو، ان زندگيء ۾ ان حيات ۾ مان الله ڏسڻ چاهيان ٿو ته ڪهڙا ڪهڙا آهن جيڪي پنهنجي حياتيء ۾ منهنجي دلبر نبي سان وفادار ٿي ڏيکارين ٿا. سبحان الله! جيڪو ماڻهو پنهنجي حياتي پنهنجي حبيب جي الفت ۾ گذاري، پنهنجي زندگيء مان توجه مون ڏي آ. دليون حاضر ڪيو. زندگي حياتي الله ۽ ان جي رسول جي طريقي تي گذاري، عملن صالحن ڪندي گذاري، سهڻا عمل ڪندي گذاري، الله جي فرمان تي هلي، مديني واري سائين جو تابعدار بڻجي وڃي، مصطفيٰ جو اتباع اختيار ڪري، الله جي واٽ وٺي، قرآن پڙهي، عمل ڪري، نبي جي فرمان تي هلي. الله قرآن ۾ اعلان ڪيو آ فلنحيينه حياة طيبه. سبحان الله. ان جي زندگي ڀلي آ. هاء هاء سبحان الله. ان جي حياتي ڀلي آ. ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو. هڪڙي ماڻهو مال ۽ دولت گڏ ڪيو آ. بنگلا ۽ گاڏيون ٺاهيائين، جائداد ۽ ملڪيت ٺاهيائين، زمينون ۽ زراعت جمع ڪيائين، پئسو بئنڪ بيلنس ٺاهيائين ۽ هيڏانهن ٻيو سادڙو فقير آ، ايمان وارو آ، جنهن جي پلي ٻي ڪا شيء ناهي، هڪ مديني واري سائين جي محبت آ ۽ محبوب جي دين تي عمل آهي. چئو سبحان الله. سبحان الله. ماڻهو سمجهن ٿا هي جيڪو دنيا ۾ مال ۽ دولت گڏ ڪرڻ وارو آهي، ماديت جو زمانو آهي نه ابا، مادي زندگي اهڙي ماڻهن جي زندگي هن ماديت ذهن ۾ ويهي وئي آهي، دنيا کان سوا ٻي ڪا شيء نظر ئي نٿي اچي. بس آهي ناهي پئسو آهي، پئسي جي ڪري ڀاء ڀاء کان وڇڙيو ويٺو آهي، پيء جي بي فرماني ڪيو ويٺا آهن ٿيا. سائين منهنجا ڏهين رپئي تي ماڻهو ماڻهو جو سر ٿو قلم ڪري. ڏهين رپئي تي. اسان جي شهر تلهار ۾ ڪجهه سال اڳ ۾ جي ڳالهه آ ته هو پڪوڙن واري جي دڪان تي ويو چيائين ته چٽڻي سوائي ڏي. مشهور واقعو آ توهان ٻڌو آ. چٽڻي نه وجهي ڏنائين ان تي سائين خانداني تڪرار ٿي ويو. هوڏانهن هو جهيڙي جي لاء آيا هيڏانهن هي جهيڙي جي لاء آيا. استغفر الله هاڻي چار پنج ڏينهن جي ڳالهه آهي ته پنچر لڳرائڻ جي لاء ويو همراهه پنچر پيو لڳرائي هتي سکر ۾ پنچر پيو لڳرائي هن چيس 20 رپيا ڏي هن چيو پنچر وارو چيس 30 رپيا ڏي 10 رپئي تي جهڳڙو ٿي پيو هن جو سر قلم ڪري ڇڏي ماري ڇڏي پئسي سان پيار دنيا سان دولت سان ماديت جو محتاج بڻجي ويو انسان پئسي جو غلام بڻجي ويو. دنيا کان سوا ان کي ٻي ڪا ترجيح نظر نه ٿي اچي. دولت کان سوا ان کي ٻي ڪا شيء نظر نه ٿي اچي. حالانڪه حقيقت اها آهي، هيڏانهن مرندين تنهنجي پئسي کي خرچ ڪرڻ وارا ٻيا اچي ويندا. تنهنجي کٽولي تي سمهڻ وارا ٻيا اچي ويندا، تنهنجي ڪپڙن کي پهرڻ وارا ٻيا اچي ويندا. او جيڪا ڀلي موبائل وٺي تون ناز نخري سان هلين ٿو، ان کي هلائڻ وارا ٻيا اچي ويندا. حق آهي سهڻا حق آهي تنهنجي پڳ پائڻ وارا ٻيا اچي ويندا. تنهنجا استعمال جا سامان ٻين جي هٿ اچي ويندا، تنهنجو کاتو تبديل ٿي ويندو، تنهنجي گهر ۾ رهڻ وارا ٻيا اچي ويندا. ان دنيا سان ڇو ٿو دل لائين جيڪا فاني آ. رب ٿو فرمائي ته ڪل من عليها فان ويبقيٰ وجه ربڪ ذو الجلال والاڪرام. ها يار ها. هر شيء ختم ٿي ويندي باقي رهڻ واري ذات تنهنجي الله جي آ. چئو سبحان الله. ابا ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو. رب ٿو فرمائي توهان منهنجا بڻجي وڃو. مان الله اهڙو ته ڪريم آهيان تنهنجي موت کي مان الله زندگي ۾ تبديل فرمائي ڇڏيندس. تنهنجو موت موت نه هوندو، تنهنجو مرڻ مرڻ نه هوندو، تنهنجي موت کي به مان الله حياتيء ۾ بدلائي ڇڏيندس. ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو. ڇو ته حضرت سيدنا امام جعفر صادق رضي الله تعالٰي عنه امام جعفر صادق ٿو فرمائي ته موت مرڻ جو نالو ناهي، مٽجي وڃڻ جو نالو ناهي، ختم ٿي وڃڻ جو نالو ناهي، دنيا مان ميسارجي وڃڻ جو نالو ناهي. الموت جسر يوصل الحبيب الي الحبيب موت هڪڙي پل آ، هڪڙي موري آ، جيڪا هڪڙي محبوب کي ٻئي محبوب سان ملائڻ جو ڪم ڪندي آ. چئو سبحان الله. هجي ڪو عاشق پروانو نه جنهن جي لاء موت عيد بڻجي وڃي. هڪڙو ماڻهو سڄي زندگي دنيا سان لئون لائيندي گذاري. هڪڙو ماڻهو آ جنهن زندگي دنيا ٺاهڻ جي لاء گذاري، دنيا جمع ڪرڻ جي لاء گذاري، ان جي حياتي ۾ الله آهي ئي ڪونه. توجه مون ڏي آ توهان جي. ان جي حياتي ۾، ان جي معاملات ۾، ان جي ڏيتي ليتي ۾، ان جي واپار ۾، ان جي تجارت ۾، ان جي رشتن قائم ڪرڻ ۾، ان جي صبح ۽ شام ۾، ان جي زندگي ۾ رب آهي ئي ڪونه. اسان ٻڌايو، توهان پنهنجي زندگي ڏي نهاريو ته توهان ڪيترو الله جي حڪمن جي تابعداري ڪيو ٿا. پنهنجي حياتي تي غور ڪيو، ٿورڙو پنهنجي دل ڏي اندر نهاريو، مان پنهنجي گريبان ۾ نهاريان، توهان پنهنجي گريبان ۾ نهاريو. شادي ڪنداسين ته دنيا وارن کي خوش ڪرڻ جي لاء، ريتن ۽ رسمن کي جاري ڪرڻ جي لاء، رواجن کي پوري ڪرڻ جي لاء، جي مرڻو آ يا پرڻو آ، حياتي آ، ڪچهري آ، ڏهاڙا آهن، عيدون هن، براتون هن، سي دنيا کي ڏيکارڻ جي لاء دنيا جي ريتن رسمن رواجن تحت گذارينداسين. اسان جي زندگي ۾ الله آهي ئي ڪونه ڄڻ اسان جي زندگي ۾ مديني واري جو فرمان آهي ئي ڪونه، عمل جو نام و نشان ناهي ته تنهنجو موت به بڇڙو ٿيندو، برو ٿيندو ڇو ته رب کي ياد ڪيو ئي ڪونه اٿئي. هيڏانهن ايمان وارو آ، هيڏانهن هڪڙو مؤمن آ، جنهن جو اٿڻ به الله جي لاء، ڳالهائڻ الله جي لاء، نهارڻ الله جي لاء، ان جو جدا ٿيڻ الله جي لاء، ان جو محبت ڪرڻ الله جي لاء، ان جو مٽي ڳنڍڻ الله جي لاء، ان جو ڇنڻ الله جي لاء، ان جو صبح شام الله جي لاء پيو گذري. رب ٿو فرمائي ان کي مون الله سان ملڻ جو شوق آ، جي ان کي ملاقات جو شوق آهي ته ان ٻانهي سان مون الله کي به ملاقات جو شوق آهي. وري چئو سبحان الله. منهنجو نبي ٿو فرمائي ته من احب لقاء الله احب الله لقاءه. سبحان الله ٿڪل ٿڪل سبحان الله نه چئو. سبحان الله سبحان الله. الله ڪري مون فقير جي گفتگو توهان کي سمجهه ۾ اچي. الائي ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو. ارادو ڪيو ته جيڪا گفتگو ٻڌنداسين تنهن تي عمل ڪري ڏيکارينداسين. انشاء الله انشاء الله. مديني وارو سائين ٿو فرمائي ته جنهن ماڻهو اها محبت رکي، اها چاهت سيني ۾ اپنائي، توجه، جنهن جي دل ۾ اها محبت آ ته ير الله سان ملاقات ڪيان، مديني واري سائين سان ملاقات ڪيان، رب جو ديدار ڪيان، پنهنجي حبيب مديني واري سائين جو ديدار ڪيان. چئو سبحان الله. جڏهن اها شوق، اها تڙپ زندگي ۾ آهي ته رب ٿو فرمائي ته الله کي به هن سان ملڻ جو شوق آ. مديني وارو سائين به چاهيندو آ ته ان کي ديدار ڪرايان جيڪو اکيون منهنجي محبت ۾ وهائيندو آ. نه ٿا چئو سبحان الله. ڪو ڪنهن کي چاهي، ڪو ڪنهن کي چاهي، ڪو ڪنهن سان پيار ڪري، ڪو ڪنهن سان چاهت جو ناتو ڳنڍي، پر نوشهري جو عاشق ائين چوندو آ ته محبوب دنيا ۾ لک ليڪن دلدار مديني وارو آ. چئو سبحان الله. او سهڻا به سوين ٿيا سڀني جو سردار مديني وارو آ. الا سهڻا به سوين ٿيا سڀني جو سردار مديني وارو آ. ۽ سڀ انسانن ۾ اعليٰ آ پر نبين جو به امام هو. سڀ انسانن ۾ اعليٰ آ پر نبين جو به امام هو. اقصيٰ ۾ هئا سڀ صف در صف مهدار مديني وارو آ. زور سان چئو سبحان الله. هي محبوب محبوب جو در جنهن ورتو آ. نوشهري وارو. محبوب جو در جنهن ورتو آ. ڪا لهر نه لوڏي تنهن سگهندي. او غريب نه غم ڪر. هت هت جو غم ٽار مديني وارو آ. او غريب نه غم ڪر هت هت جو غم ٽار مديني وارو آ. ڪونهي دلبر سائينء کي ڪاڻ ڪنهن جي، ڇو ته آهي هٿڙو حبيب جي دامن ۾. ڪونهي دلبر سائينء کي ڪاڻ ڪنهن جي، آهي هٿڙو حبيب جي دامن ۾. پوء رکي دامن جو ٿو ننگ ننگي رکي دامن جو ٿو ننگ ننگي ننگدار مديني وارو آ. چئو سبحان الله. ڳالهه وڻي آ ته هڪڙو دفعو وري چئو سبحان الله. پڙهو صلي الله عليڪ يا. يا رسول الله سلم بابا قول مبارڪ ٻڌايو مان حضرت امام جعفر صادق جو توجه ڏجو فرمائي ٿو ته موت هڪڙي محبوب کي ٻئي محبوب سان ملائڻ جي لاء ذريعو آهي ختم ٿيڻ جو نالو ناهي. هاڻي قرآن جي آيت جيڪا هن فقير پڙهي سوره ملڪ واري الله ٿو فرمائي الذي خلق الموت والحيات الله آ جنهن پيدا ڪيو موت کي ۽ حياتيء کي. پهريان حياتي آ يا پهريان موت آ؟ ڳالهايو. اڳ ۾ حيات آهيون، ويٺا آهيون، جيئرا آهيون. هاڻي موت ايندو. موت آيو تڏهن ته عيسيٰ عليه السلام جي مجلس سجائي آ نه سائين مشتاق. الله انهن جي پوئرن جي مغفرت فرمائيندو. سبحان الله. توجه ڏيو. موت بعد ۾ ايندو آ، اول حياتي آ، پر الله ائين فرمايو ته الذي خلق الموت والحيات. ڳالهه سمجهه جو ابا. الله ٿو فرمائي پهريان موت پيدا ڪيم پوء حياتي پيدا ڪيم. اشارو الله ائين ٿو ڏئي ابا قرآن غير ضروري ڳالهيون نه چوندو آ. قرآن بي معنيٰ بي مقصد. مقصد ڪلام نه چوندو آ، قرآن جيڪو ڳالهائي ٿو، جيڪو چوي ٿو، مقصد واري ڳالهه آ. قرآن معنيٰ خيز جملا ڳالهائيندو آ، هڪ هڪ اکر ۾ لکين معنائون سمايل آهن. رب ڪائنات جو فرمايو، مون الله موت کي پيدا ڪيو، حياتيء کي پوء پيدا ڪيو. اصل ۾ رب ٻڌائڻ ٿو چاهي، ماڻهو چون ٿا ته هيء حياتي آ، اها ئي زندگي آ، اتي ئي رهنداسين، کائينداسين، پيئنداسين، موت ايندو ته قبر ۾ وڃي پونداسين، مليا ميٽ ٿي وينداسين، نالو مٽجي ويندو. رب ٿو فرمائي، ائين ناهي، اصل حياتي ته اها آهي، جيڪا موت کان پوء شروع ٿيندي آ. سمجهجو ابا. الله ٿو فرمائڻ چاهي، گويا ڪي قرآن جو مفهوم اهو آ، قرآن جي لفظن جو مطلب اهو آ، قرآن جي لفظن جي معنيٰ اها آهي، رب چوڻ چاهي ٿو ته اي ٻانها! مان الله توهان جي لاء موت پيدا ڪيو پوء حياتي پيدا ڪئي، يعني موت اچڻ کان بعد ۾ اصل حياتي بعد ۾ شروع ٿيندي آ، اصل زندگي پوء شروع ٿيندي آ. هاڻي توهان هن ساده زندگي ۾، هن معمولي زندگي ۾، هن محدود حياتيء ۾، تياري ڪيو ان حياتيء جي جيڪا موت کان بعد ۾ اچڻ واري آ. ڳالهه سمجهه ۾ آئي الائي ڪونه آئي. سبحان الله قرآن ٿو فرمائي ڪل نفس ذائقة الموت هر نفس کي موت جو ذائقو چکڻو آ. سبحان الله لفظي معنيٰ ڪيون ته ان ۾ عجيب اسرار آهي رب ٿو فرمائي موت به ذائقي جي شيء آهي. چئو سبحان الله حيرت آ نه عجيب ڳالهه آ نه رب ٿو فرمائي مان ٿو فرمائڻ چاهي الله فرمائي ٿو قرآن جا لفظ آهن ذائقة الموت موت جو به هڪڙو ذائقو آ. جيئن لوڻ جو پنهنجو ذائقو آ، مرچ جو پنهنجو ذائقو آ، چانهه جو پنهنجو ذائقو آ، ٻوڙ جو پنهنجو ذائقو آ، ڪافي جو پنهنجو ذائقو آ، پاڻي جو پنهنجو ذائقو آ. هائو ڀا. مٺو، کٽو، چهرو الله تعاليٰ وات ۾ ذائقا انهن جي سڃاڻ وات ۾ رکائي ڇڏي آ. موت به هڪڙو ذائقو آ. ڀلن جي لا موت جو ذائقو ڀلو آ. برن جي لا موت جو ذائقو برو آ. برو ماڻهو، بدڪار ماڻهو موت نه چاهيندو آ. ان کي موت برو لڳندو آ، ڇو ته ان کي الله سان ملاقات جو ڪو شوق آهي ئي ڪونه. ان کي خبر آ مرندس ته جهنم جي کڏ ۾ وڃي پوندس، دوزخ جي تري ۾ پوندس، جهنم ۾ جلندس، سڙندس، مرندس. ايمان وارو ته ائين چوندو آ، موت اچي حجاب کڄن ته مديني واري جو ديدار ٿئي. صحيح بخاري شريف جي حديث آ، مديني واري سائين فرمايو، جيئن جو ڪلهي ڪانڌي قبر ۾ ميت کي دفن ڪري ويندا آهن، ٻه ملائڪ الله جا منڪر نڪير سهڻي صورت سان ان وٽ ايندا آهن ۽ دلبر نبي جو ديدار ڪرائڻ جي لاء ان کي سائين جي سامهون پيش ڪندا آهن. چئو سبحان الله. مان ائين ته ڪونه چوندس نبي جي صورت ان جي سامهون پيش ڪندا. مان ائين ٿو چوان اصل مطلب اهو آ ته ٻانهي کي نوشهري جي سني عاشق کي وٺي مديني واري جي آڏو پيش ڪندا آهن يا رسول الله تنهنجو غلام اچي ويو آهي. چئو سبحان الله. ملائڪ پڇا ڪندا ما ڪنت تقول في حق هذا الرجل ٻڌا ڇا چوندو هئين ٻڌا ڪهڙيون خبرون ڪندو هئين نبي جي لاء. هو پرئين پاسي وارو هوندو ته اهو ته چپ ڪيو ويٺو هوندو. ان کي خبر هئي ته مان زندگي ۾ محبوبن کي پاڻ جهڙو چئي آيس، برو ڀلو چئي آيس، هاڻي هتي ڇا چوان؟ هوندو ڪو هي سني عاشق. چئو سبحان الله. سبحان الله. پوء ته ائين چوندو يا رسول الله ڏيو ديدار جي کولي دري. مست آ محبوب تولي، دل ديواني هيء چري. ديدار لئي دلربا، اکڙيون سڪن منهنجون سدا. ملائڪو ڇا ٿا پڇا ڪيو؟ جيء جهوريء ۾ جهڄي ۽ پيا جگر جيرا جهري. سبحان الله. ها يار ها. سبحان الله. سبحان الله. حضرت سيدنا عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه ٿو فرمائي، مستدرڪ حاڪم جا لفظ آهن ته الموت تحفة المؤمن، موت ايمان واري جي لاء الله جو هڪ تحفو آهي. ايمان واري جي لاء، مؤمن جي لاء، ايمان وارو، عشق وارو، مديني واري جي تڙپ رکڻ وارو، ان جي لاء موت الله جي طرفان هڪ تحفو آ. ابا تحفو خوشي ڏيندو آ يا غم ڏيندو آ ٻڌايو؟ خوشي ڏيندو آ نه. توهان کي ڪو پيارو تحفو ڏي، توهان جو دوست آ، توهان جو دل پيارو دوست آ، توهان کي وڻي ٿو، هن سان تنهنجي ياري آ، تنهنجي هن سان ياري آ، اهو تو ڏي تحفو موڪلي ته سٺي شيء موڪليندو نه. ڳالهايو. سامهون وارا ڳالهايو ته وچ وارا چپ ڪيو ويٺا آهيو ته. الله مدينو ڏيکاريندو. ڳالهايو. مان ڊگهي تقرير ڪونه ڪندس، مختصر تقرير ڪندس. توجه ڏيو. سبحان الله. ڀلو يار ڀلو تحفو موڪليندو آ. ۽ ياري جو الله سان ٿي وڃي، دوستي جو رب سان ٿي وڃي، ماڻهو چوندا الله به ياري رکندو آهي ڇا؟ هائو رکندو آهي، قرآن ٿو چوي. الله ولي الذين آمنوا الله مؤمنن سان ياري رکندو آهي. الله مؤمنن کي پنهنجو دوست بنائيندو آهي. جڏهن دوست دوست ڏي تحفو موڪلي ته پوء. جهڙو تهڙو تحفو ڪو نه ڏيندو آ. تحفة المؤمن الموت نبي سائين ٿو فرمائي ته مؤمن جي لاء تحفو نبي سائين نه بلڪه حضرت عبدالله بن مسعود يا عمر ٿو فرمائي مؤمن جي لاء تحفو موت جي صورت ۾ رب تيار ڪيو آ ڇا جي لاء جو ڪافرن جي لاء هيء دنيا سڪون جي جاء آ. نبي سائين ٿو فرمائي، الدنيا سجن المؤمن و جنت الڪافر، هيء دنيا ايمان وارن جي لاء جنت ناهي، هڪڙو دوزخ مثل آ، قيد خاني مثل آ، سختي مثل آ، پر ڪافرن جي لاء هيء دنيا جنت آ، انهن جي لاء دنيا آهي سڪون آ، رهائش آ، هر شيء ۾ تسڪين حاصل ڪندا آهن. نبي سائين ٿو فرمائي، ايمان وارن جي لاء دنيا قيد خانو آ، قيد خانو آ. وڌ ۾ وڌ مؤمن جي لاء سڪون جي جاء مسجد آ. چئو سبحان الله. نبي سائين فرمايو، منافق مسجد ۾ ايندو نه ائين محسوس ڪندو جيئن پکيء کي پڃري ۾ بند ڪري ڇڏبو. پکي، آزاد پنڇي، ان کي پڃري ۾ بند ڪيو ته ڦٿڪندو، لڇندو، تڙپندو، کنڀڙاٽيون پيو هڻندو. نبي سائين فرمايو، منافق، ڪافر، مسجد ۾ ايندا نه، لڇندا تڙپندا بس جلدي جان ڇٽي ته ٻاهر نڪرو. اسان جي ڪجهه ماڻهن جو حال به اهو آهي، هر شل نه مولوي هڪڙو منٽ نماز ۾ اقامت کان دير ڪري، پوء ائين مولوي کي ڏسندا جيئن مولوي 10,000 روپيه اڌار وٺي کائي ويو هجي. جنهن جو گهر ۾ دٻڪي تي نالو ناهي سو به مسجد جي مولوي تي ڪاوڙيا ايندا. ڳالهه صحيح ٿو ڪيان يا غلط ٿو چوان؟ اچا مسجد جي ڪميٽي وارا هڪڙو لفظ چوندو هو اسان جو استاد علامه خادم حسين رضوي رحمة الله عليه مان اهو لفظ چوان نه ٿو ڏاڍو ڏکيو لفظ هو پر چوندو هو ته اهي سڀني کان وڏا پٽيا اهي آهن جيڪي مسجد جي مولوين تي ڪاوڙجي ايندا آهن. الله هدايت ڏي. جنهن جي گهر ۾ نه هلي سو اچي مسجد جي مولوي تي ڪاوڙ. مسجد جو مولوي ويچارو ڇا چوي مجبور آ مهانگائي جو زمانو آ ڇا ڪيون. نه مسجد ۾ اچو ڀلي پنج منٽ جماعت کي دير به ٿي وڃي نه آقا ڪريم فرمايو توهان جو ڀلي ۾ ڀلو وقت اهو آ جيڪو نماز جي انتظار ۾ توهان مسجد ۾ گذاريندا آهيو. مديني وارو سائين ٿو فرمائي مؤمن مسجد ۾ اچي ته ائين قرار وٺندو آ جيئن مڇي پاڻي ۾ سڪون وٺندي آ. چئو سبحان الله. مڇيء کي پاڻيء کان ٻاهر ڪڍو، لڇندي، تڙپندي، ڦٿڪندي، رڙيون دانهون ڪندي. سبحان الله. مڇيء کي پاڻيء ۾ وجهو ته قرار اچي ويندس. منهنجو نبي ٿو فرمائي ته مؤمن به جڏهن مسجد ۾ ايندا آهن ته انهن کي ائين قرار ايندو آهي. زور سان چئو سبحان الله. توهان به انشاء الله مؤمن ٿيندؤ. مسجد سان پيار ڪندؤ. پنج وقت نماز پڙهڻ وارا ٿيندؤ انشاء الله. پڙهو. صلي الله عليڪ يا. سبحان الله مون عرض ڪيو نبي سائين فرمايو ته مؤمنن جي لاء دنيا قيد خانو آ ڪافرن جي لاء دنيا جنت آهي ڇا جي لاء قيد خانو آ؟ ان ڳالهه جو فلسفو بزرگن ان طرح بيان ڪيو آ ابا دنيا ۾ الله جو ديدار ممڪن ناهي. الله کي ڏسڻ. هنن اکين سان، مٿي جي اکين سان رب کي ڏسڻ ممڪن ناهي، محال آ، ناممڪن آ، ڪو نبي هجي، ولي هجي، پيغمبر هجي، شان وارو اولوالعزم رسول ڇو نه هجي، پر مٿي جي اکين سان الله کي نٿو ڏسي سگهي. هن مٿي جي اکين سان هن دنيا ۾ سجاڳيء جي ڪيفيت ۾ جيڪڏهن رب کي ڪو ڏسي سگهي ٿو ته اهو تنهنجو منهنجو دلبر نبي محمد مصطفيٰ ڪريم آهي. نعري تڪبير نعري رسالت. چئو سبحان الله. ابا ڳالهه سمجهه ۾ آئي الي ڪونه آئي؟ ها ڪشف ۾، خواب ۾، ننڊ ۾ الله تعالي پنهنجو ديدار ڪرائيندو آهي مؤمنن کي. حيدر ڪرار فرمايو مون الله کي ڏٺو. حضرت سيدنا امام حسن عليه السلام فرمايو مون الله کي ڏٺو. بايزيد بسطامي چيو مون الله کي ڏٺو. اسان جي سنڌ جو بزرگ هيو هالا ۾ وڃو هي هالا آهي. مخدوم نوح سرور رحمة الله عليه نوح سرور نالو ٻڌو اٿو نه مخدوم هالا وارا جيڪي مخدوم آهن. نوح سرور رحمة الله عليه الله جي ذڪر ۾ الله جي محبت ۾ ايترو محو ٿي ويندا هيا جو هڪڙي ڏهاڙي دعويٰ ڪين مان مٿي جي اکين سان سجاڳيء ۾ پنهنجي رب جو ديدار ٿو ڪيان. سبحان الله. اها دعويٰ ڪين. خبر هلندي هلندي سيوهڻ جي پاسي ۾ بوبڪ شهر آهي، بوبڪ. ڦٽل هاڻي ڦٽي ويو آهي، ان زماني ۾ وڏو شهر هيو. ان بوبڪ ۾ هڪڙو بزرگ رهندو هيو، نالو هيس مخدوم محمد جعفر بوبڪائي رحمة الله عليه. وڏو امام ٿي گذريو آ، وڏو فقيه ٿي گذريو آ، وڏو عالم ٿي گذريو آ. سبحان الله اسان جي سنڌ ۾ اهڙا عالم هيا جو عرب به انهن کان سکڻ جي لاء ايندا هيا. عرب ۾، عجم ۾، هند سنڌ ۾، پوري دنيا ۾ علم جو فيض پکيڙڻ وارا اسان جا سنڌ جا عالم هيا. اڄ به مدرسن ۾ جيڪا صحيح بخاري شريف پڙهائيندا آهن نه ان ۾ حاشيو اسان جي سنڌي عالمن جو لکيل آهي. چئو سبحان الله. حضرت مخدوم جعفر بوبڪائي انهن عالمن منجهان هيو. اها خبر جيڪا حضرت نوح سرور جي پنهنجي اکين سان مٿي جي اکين سان الله جو ديدار ٿو ڪيان اها خبر هلندي هلندي اچي حضرت مخدوم جعفر بوبڪائي تائين پهتي. مخدوم جعفر سائين اتان سفر ڪيو واهه سيوهڻ مان نڪتو اچي هالا پهتو. هالا ۾ حضرت سائين نوح سرور کي چوڻ لڳو سائين توهان هيء دعويٰ ڪئي آ؟ سائين جن فرمايو هائو مون دعويٰ ڪئي آ مان پنهنجي مٿي جي اکين سان الله جو ديدار ٿو ڪيان. مخدوم جعفر چيو سائين ائين ممڪن ناهي ڇو ته قرآن غلط نٿو چئي سگهي، نبي جو فرمان غلط نٿو ٿي سگهي، نبي سائين منع ڪئي آ، نبي سائين ان ڳالهه کان انڪار ڪيو آ، مٿي جي اکين سان ڪو رب جو ديدار نٿو ڪري سگهي، سائين فرمايو مان تيار رهو جڏهن اها ڪيفيت ايندي توهان کي گهرائيندس. هڪڙي ڏهاڙي ذڪر ۾ ويٺا هيا، الله جي محبت ۾ وجداني ڪيفيت طاري ٿي، فرمائن ٿا ته هاڻي مان پنهنجي الله جو ديدار ڪيان. چئو سبحان الله. مان الله کي ڏسان ٿو. حضرت سائين جعفر مخدوم محمد جعفر بوبڪائي آيا، سائين ٻڌايو. هائو الله کي ڏسان ٿو. سائين فرمايو ڪيئن ٿا ڏسو؟ چي هنن اکين سان ٿو ڏسان. سائين جعفر سائين فرمايو اکيون بند ڪيو. اکيون جو بند ڪين. فرمائين، هاڻي ٻڌايو ڏسو ٿا يا نه؟ چي، هائو ڏسان پيو. چي، اکيون کوليو. چي، ڏسو ٿا يا نه؟ چي، هائو ڏسان ٿو. اکيون وري بند ڪرائين، وري کولائين، ٽي دفعا اهو عمل دهرائين. حضرت سائين مخدوم محمد جعفر بوبڪائي فرمايو، او نوح جا هالا وارا نوح، او الله وارا، يا هيء اک ته نه ٿي بند ٿيڻ کان پوء به ڏسين ٿو يا ته هيء اندر واري اک آ. چئو سبحان الله. يا هيء اک ته ناهي، هيء نظر ته ناهي، يا ته هيء اک آ جيڪا الله تنهنجي روشن ڪئي آ، جو تون پنهنجي باطن جي نظر سان رب جو ديدار پيو ڪرين. سبحان الله. چي ها سائين تو سچ چيو. جعفر سچ چئي. بزرگ به هيا ته عالمن کي مڃندا هيا. هاڻي شل نه ڪو عالم پير کي نصيحت ڪري ته پير اڃا وڌيڪ ڪاوڙجي پوندو. عالم ڪو ڳالهه نصيحت ڪري ته ان کي مڃجي، ڇو ته عالم شريعت سيکاريندو آهي نه. مخدوم سائين نوح سرور خبر اٿو ڇا فرمايو؟ سائين اهو شعر چيو ته جي نه هجي هان جعفر ته نوح ٿئي هان ڪافر. جي جعفر نه هجي ها ته نوح ايمان کان نڪري وڃي ها. اها ان جي مهرباني آهي جنهن مون کي ايمان جو دڳ ڏيکاريو آهي. چئو سبحان الله. عرض پيو ڪيان ته دنيا ۾ هن مٿي جي اک سان الله کي ڏسڻ ممڪن ناهي. صحابه ڪرام عرض ڪيو يا رسول الله! ڇا قيامت ۾ رب کي ڏسنداسين؟ سائين جن فرمايو جيئن منجهند جو سج اڀرندو آ، سج چوٽان چوٽ چڙهي ايندو آ، ڇا توهان ڏسندا آهيو يا نه؟ چيو هائو يا رسول الله! نظر ايندو آ. سائين فرمايو جيئن منجهند جو سج چمڪندو آ، سڄي دنيا وارا پنهنجي الله جو ائين ديدار ڪندا. جنت ۾ حورون هن، قصورون هن، نعمتون هن، اهڙيون نعمتون جيڪي الله سورة رحمان کول بار بار ياد ڏياري چئي ٿو فبأي آلاء ربڪما تڪذبان ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندو؟ الله تعاليٰ ٿو فرمائي، اهڙيون نعمتون تيار ڪيون اٿم، نه توهان جي ڪنن اهي ٻڌيون هونديون، نه توهان جي اکين ڪڏهن ڏٺيون هونديون، نه توهان جي دل دماغ ۾ انهن جو تصور آيو هوندو. اهڙيون نعمتون جنت ۾ تيار آهن، پر تن سڀني نعمتن کان وڏي ۾ وڏي نعمت اها هوندي، ڪن خوش نصيبن کي اها نعمت نصيب ٿيندي، جو اهي الله کي ڏسندا، الله انهن کي ڏسندو. الله ڪندو اسان هڙ انهن ۾ شامل هونداسين. اسان سڀ پنهنجي رب جو ديدار ڪنداسين. چئو آمين. هاڻي اهو ٿيو آخرت ۾. اهو ٿيو مرڻ کان پوء جو ڪم. هن دنيا ۾ ته ممڪن ناهي نه. موسيٰ ڪليم الله تڏهن به رنو. خبر هيس الله جو ديدار نه ٿيندو. رب جو ديدار نصيب نه ٿيندو پر وري به عشق مان، محبت مان، چاهه مان، وجدان مان رڙ ڪيائين رب ارني انظر اليک. مولا حجاب هٽا تنهنجو ديدار ڪيان. او منهنجا مولا حجاب پري ڪر تنهنجو ديدار ڪيان. رب فرمايس ته نٿو ڏيکاريان ائين نه. الله ائين نه چيس ته نٿو ديدار ڪرايان. رب فرمايس لن تراني موسيٰ ڏسي نه سگهندين، تنهنجي اکين ۾ طاقت ئي ناهي، قوت ئي ناهي، هن زمين جو انسان ٿي ڪري ۽ هن حياتي ۾ مون کي ڏسي سگهين، اهو شان آهي ته محمد مصطفيٰ جو شان. نه تيري آنک ديکي اي موسيٰ نه چشم انبياء ديکي. نه تيري آنک ديکي اي موسيٰ نه چشم انبياء ديکي. مجهي ديکي تو اي موسيٰ محمد مصطفيٰ ديکي. چئو سبحان الله سبحان الله. حضرت بلال وفات پيو ڪري توجه ڏيو هيڏي. ٿڪجي پيا آهيو ڀاء. 15 منٽ باقي. ڪلاڪ پورو ٿيندو پوء ڪلاڪ تائين پوء وڌيڪ توهان جي مرضي آ. ڪلاڪ ته ٻڌو. الله مدينو ڏيکاريندو آهي. پڙهو صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا حبيب الله. سيدنا بلال وفات جو ٽائيم آيو، گهر واري سيراندي کان ويٺي آ روئي پئي، وا حزنا. واهه حزنا، هاء غم، هاء ڏک، هاء پريشاني، منهنجو ور مون کان جدا پيو ٿئي، منهنجو گهر وارو مون کان جدا پيو ٿئي. حضرت سيدنا بلال رضي الله تعالٰي عنه فرمايو، او گهر واري رو نه، اڄ ڏک جو ٽائيم ناهي، واهه تربا، واهه عيدا، هاء منهنجي لاء فرحت جو ڏهاڙو، هاء منهنجي لاء خوشيء جو ڏهاڙو. ڇو ٿا خوش ٿيو قبلا موت ٿو اچي ۽ خوش ٿا ٿيو. سائين فرمايو ڇا جي لاء جو غدا نلقي الاحبة محمدا. ڇو نه خوش ٿيان جو سڀاڻي پنهنجي محبوب محمد ڪريم سان ملاقات ٿيڻ واري آهي. سبحان الله موت پيو اچي مرڻ جو ٽائيم هيو پر حضرت بلال ٿو چوي ته خوشي آ فرحت آ ڇو ته منهنجو موت ايندو دنيا ۾ ته هاڻي ديدار مصطفيٰ ممڪن نه رهيو آ نبي سان ڪچهري ممڪن نه رهي آ پر مرندس ته مديني واري سائين سان ملاقات ضرور ٿيندي. حضرت سيدنا معاذ بن جبل رضي الله تعالٰي عنه جڏهن وفات پيا ڪن، پنهنجي اکين سان عزرائيل کي ويجهو ايندي ڏسن، فرمائن ٿا، مرحبا بالموت بزائر جاء علي فاقة او موت ڀلي ڪري آئين. خوش پيا ٿين خوش. چئو سبحان الله. موت کي ڏسي اسان ڊڄندا آهيون، او مري وياسين، هاڻي موت ايندو، هيئن ٿيندو، هونئن ٿيندو. هي صحابي رسول آ، وفات جو وقت آيو آ، مرحبا مرحبا. ڪنهن کي ڀليڪار چئبي آ نه، ڪو محبت وارو اچي، محبوب اچي، پيارو اچي، دل گهريو اچي، مرشد اچي ويو دروازي تي، اسان چيو مرشد ڀلي ڪري آئين. گهڻن ڏينهن کان پوء يار مليو، ابا ڀلي ڪري آئين، منهنجي اڱڻ کي اجاريوئي. چئو سبحان الله. حضرت معاذ ٿو چوي، او موت ڀلي ڪري آئين، حبيب جاء علي فاقة، فرمائي ٿو محبوب آيو آ، جنهن جو انتظار هيو، جنهن جي انتظار ۾ حياتي گذاري هيم، اهو محبوب آيو آ، چيو ويو سائين ڇا جي لاء محبوب ٿا چئو؟ سائين ٿو فرمائي ان جي ڪري جو موت ايندو ته مديني واري سائين جو ديدار ٿيندو. چئو سبحان الله. پڙهو صلي الله عليڪ يا. رسول الله. محبت سان پڙهو صلي الله. مان هاڻي عرض ڪري چڪس ته محبت مديني واري سائين سان هوندي ته اهو پيار نصيب ٿيندو، تڙپ نصيب ٿيندي، شوق نصيب ٿيندو. هاڻي پنهنجا جيڪي ذهن جا خلفشار اٿو نه، محبتون ورهايو ويٺا آهيو، دل جا خانا الڳ الڳ ٺاهيو ويٺا آهيو. هڪڙي دل ۾ جي خاني ۾ دنيا به آهي، دولت به آهي، يار به آهي، زال به آهي، هزار خانا ٺاهيو ويٺا آهيون ڇا؟ سڀئي خانا ڊاهي ڀڃي ڀورا ڀورا ڪري هڪ دل جي هڪ خانو هڪڙو بڻاء، جنهن مان اهو آواز اچي جيڪو منهنجي مرشد دلبر سائينء فرمايو آهي. چئو ته پرينء سان پيار آ، پڪو اقرار آ، پرينء سان پيار آ، پڪو اق. ڇا ٿا چئو توهان؟ ڳالهايو نوشهري وارو ڇا ٿا چئو توهان؟ نبي سان پيار ڪبو ڪي نه ڪونه ڪبو؟ فرمائي ٿو پرينء سان پيار آ. پڪو اقرار آ، حبيب بي مثال با ڪمال آ، اکين جو ٺار آ، دلي دلدار آ، اکين جو ٺار دلي دلدار آ، هي حبيب بي مثال با ڪمال آ، پرينء سان پيار آ، هي جيڪو جڳ لاء رحمت خدائي، سارو عالم جنهين تي فدائي. 14 طبقن اندر مصطفائي، مڃي مومن سندن بادشاهي. نور خدا بدر الدجيٰ، شمس الضحيٰ، ننگي ننگدار آ. ننگي ننگدار آ، يتيمن يار آ، چوچو حبيب بي مثال با ڪمال آ، پرينء سان پيار آ. در نه وٺندي ته نقصان تنهنجو آ. نبي جي ياري وارو در نه وٺندي ته پٽ اوکو توکي آ، نقصان توکي آ. ڇو ته دلبر سائين ٿو چوي. لکين عاشق سندن در سلامي، ڇا غزالي ۽ رومي ڇا جامي، هوندو محشر ۾ هيڻن جو حامي، هي دلبر سائين قبولي غلامي، نور مبين حق اليقين صادق امين ولي سرڪار آ، پوء اسان جو ٻيڙو پار آهي، ولي سرڪار آ، اسان جو ٻيڙو پار آ. بلند آواز سان چئو حبيب بي مثال با ڪمال آ، پرينء سان پيار آ. پڪو اقرار آ، چاچو پرينء سان پڪو اقرار آ، اسان جو حبيب بي مثال با ڪمال آ. سبحان الله سبحان الله. جي ان محبت ۾ موت اچي ڪيئن ايندو؟ اهو روح ڪيئن قبض ٿيندو؟ هليا توکي مديني واري سائين جو فرمان ٻڌايان. جڏهن ايمان وارو مرندو آ، بي ايمان نه، منڪر نه، ڪلمي پڙهڻ وارو، نبي سان عشق رکڻ وارو، مديني واري جي ديدار جو پياسو، ڪو ڪهڙي شيء جو بکيو، ڪو ڪهڙي شيء جو بکيو، عاشق مديني واري جي ديدار جو بکيو. اذا حضر المؤمن اتته ملائڪة الرحمة بحريرة بيضاء. مديني وارو سائين ٿو فرمائي، جڏهن مؤمن جي لاء ان جو وقت پڄاڻيء تي اچي پهچندو آ، موت جو ٽائيم قريب ايندو آ ته ان وٽ رحمت جا ملائڪ هلي ايندا آهن ۽ انهن جي هٿن ۾ سفيد رنگ جا، اڇي رنگ جا پٽ ۽ ريشم جا ڪپڙا هوندا آهن. حرير، سفيد رنگ جا، پٽ جا ريشم جا ڪپڙا هوندا آهن. فيقولون اخرجي راضية مرضية عنڪ الي روح الله. او ايمان وارا! او مؤمن جا روح! اطمينان سان نڪري آ، تون رب کان راضي ٿي وڃ، الله توکان راضي ٿي ويو. هاء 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 هو جو مرڻ جي وقت ۾ اها شيء ياد اچي وڃي نه انما الاعمال بالخواتيم عملن جو دارومدار خاتمي تي آهي. جهڙي زندگي گذاريندين موت جي وقت ۾ به اها شيء ياد هوندئي. اسان جا قبله عالم فرمائن پيا ته هڪڙو ماڻهو هجي حقي جو موالي هيو، سگريٽ، حقو، چلم، پوء چلم اهڙي عادت هيس جو مري پيو، سڪرات جو وقت ويجهو آيو، مٽ مائٽ اچي گڏ ٿيا، انهن چيو، چئو لا اله الا الله، لا اله الا الله، ڪلمو پڙهه، چي ڪلمو ڪيئن پڙهان، هي حقو جيڪو آهي اهو ڳچيء ۾ هيئن ڦاٿو پيو آهي. ڦوڪ، حقو، حقو چوندي چوندي مري ويو، ڪلمو نصيب ڪونه ٿيس، پوء جو دل حقي سان هئي. وياجي هجي وياجي هڪڙو وياجي مري پيو مٽ مائٽ آيس ابا ڪلمو پڙهه چئو لا اله الا الله لا اله الا الله چيائين اهو ڪلمو منهنجي زبان تان نڪري ئي نٿو زبان تان وري ئي نٿو ڪا شيء هيئن ڳلي ۾ هيئن مون کي ڇليو ويٺي آ ۽ اهو لفظ مون کان ڪڍڻ نٿي ڏي اهو جو وياج حرام کاڌئين ته اهو ڳلي ۾ اچي پيو. مرڻ جي وقت ۾ الله کان پٽ ڀلو موت گهرندا ڪيو. الله شل پنهنجي پناهه ۾ رکي. درگاهه فضل آباد شريف ماتلي ۾ هي عاجز اڄ کان به تقريبن ست اٺ سال اڳ ۾ جي ڳالهه آهي. رات جي وقت ۾ هڪڙي عورت کي کڻي آيا ان کي سڪرات هئي سڪرات. مان پٽ توهان کي اهي لمحات بيان نه ٿو ڪري سگهان جيڪا ان کي سڪرات جي تڪليف هئي. هيئن ان حجري پاڪ ۾ مرشدن جو حجرو آهي محراب سان گڏ ان ۾ ان عورت کي سڪرات پئي ٿئي ائين مٿي هلي وڃي زور سان اچي زمين تي پئي لڳي منهنجا لڱ پيا ڏڪن اڄ ست اٺ سال گذري ويا آهن پر اڄ به اها رات مون کي ياد ايندي آهي الله جي ذات جو قسم مون کان هر شيء وسري ويندي الله شل اسان کي بري موت کان بچائي الله شل اسان کي بري موت کان بچائي چئو آمين امام محمد فرمايو جنهن تي سڪرات هجي ان جي مٿان ياسين شريف پڙهو هن فقير ياسين شريف جي تلاوت ڪئي آهي ان کي سڪون جو موت آيو. موت بري شيء آ، پر جڏهن توهان گناهه ڪيو ٿا، بدڪاريون ڪيو ٿا، الله جي بي فرماني ڪيو ٿا، پوء موت بري شيء آ، پر جڏهن ايمان وارو، جنهن جو لمحو لمحو مصطفيٰ جي ياد ۾ گذرندو آ، جنهن جي زندگي جا ڏهاڙا، جنهن جي زندگي جون راتيون مديني واري جي عشق ۾ گذرنديون هن. الله جا ملائڪ چوندا آهن، هليا، اخرجي، نڪر هن جي جسم مان، راضية مرضية. هي ته ملائڪن جا لفظ هن، خود قرآن ٿو فرمائي ته يا ايتها النفس المطمئنة ارجعي الي ربڪ راضية مرضية. هليا، موٽي آ، تون رب کان راضي ٿي وڃ، الله وري توکان راضي ٿي ويو آ. سائين جن فرمايو، هن جي روح کي ملائڪ کڻي آسمانن ڏي ويندا آهن، فتخرج ڪاطيب ريح المسڪ، جيئن مشڪ جي خوشبوء هوندي آ، مشڪ ۾ سرهاڻ هوندي آ، اهڙي عنبر ۾، مشڪ ۾، عطر ۾ اهڙي خوشبوء نه هوندي آ، اهڙي سرهاڻ ايمان واري جي روح ۾ الله پيدا ڪندو آ. جيئن جو ان جو روح کڻي ملائڪ آسمانن ڏي ويندا آهن، فيأتون به باب السماء، ملائڪ آسمان جي در تي پهچندا آهن، ملائڪ ان کان چوندا آهن، ما اطيب هذه الريح التي جاءتڪم من الارض، اي ملائڪو! هيء ڪهڙي خوشبوء آ، هيء ڇا جي سرهاڻ آ، جيڪا زمين تان توهان آندي آ، اهڙي. سرهاڻ، اهڙي سڳنڌ، ملائڪ جيڪي روح کڻي ايندا آهن، سي چوندا آهن، ابا در کوليو، هي ايمان واري جي روح جي خوشبوء آهي، جيڪو پنهنجي الله جي ڪچهري ۾ پهچڻ جي لاء آيو آهي. وري جو سبحان الله، الله سان ملاقات ڪرائي. فيأتون به ارواح المؤمنين، هن کي روح کي کڻي ۽ ٻيا جيڪي اڳ وفات ڪري ويا، اڳ فوت ٿي ويا ايمان وارا، انهن جا روح به آسمان تي هوندا آهن، هي روح کڻي انهن سان گڏ ملائيندا. چئو سبحان الله. فلهم اشد فرحا به من احدڪم بغائبه يقدم عليه. مديني وارو سائين ٿو فرمائي، اهي روح روحن سان جو گڏبا آهن، نئين روح. روح کي ڏسي پراڻا روح سڃاڻندا آهن. ابا هي اسان جو فلاڻو مائٽ اڄ اسان سان اچي مليو آهي. چئو سبحان الله. جي مؤمن هوندو نه مسلمان هوندو هتي مؤمنن جا روح به گڏ هوندا. هي جو ايندو هڪ ٻئي کي ڏسي خوش ٿيندا آهن، فلهم اشد فرحا، شديد خوشي ٿيندي آ، گهڻي خوشي ٿيندي آ. لازمي آ هاڻي هي جو سڄي زندگي دستگير جا ڳيچ ڳائيندو ويو، اتي جو وڃي دستگير جو روح اکين جي آڏو بيٺو هجي، نٿا چئو سبحان الله. اتي جو ڏسي مٺي پير جو روح بيٺو آ، اتي جو ڏسي قلندر جو روح بيٺو آ، اتي جو ڏسي مشوريء واري سائينء جو روح بيٺو آ، اتي جو ڏسي مٺو پير آ، محبوب الاهي گهوٽ آ، الله وارا بيٺا آهن. هي جو ڏسندو ته خوش ڪونه ٿيندو، جو جن جي لا زندگي ۾ نعتون پڙهيم، منقبتون پڙهيم. هي ته ڊوڙندو اچي دستگير جي قدمن تي ڪرندو. چئو سبحان الله سبحان الله. پوء اهي مٽ مائٽ جيڪي آهن نه فيسئلون ماذا فعل فلان ماذا فعل فلان اهي پڇندا آهن ابا اسان پويان پٽ ڇڏي آياسين ان جو ڇا حال آهي چاچو ڇڏي آياسين ان جو ڇا حال آهي هڪ ٻئي جو حال احوال جيڪي دنيا وارن جو حال اهي روح پڇندا آهن زور سان چئو سبحان الله. هي ٿو ملو چوي مري ويا مٽي ۾ ملي ويا ختم ٿي ويا بابا نه نه ختمو نه درود نه ڇا مون چيو اهو تهان وارا مردا آهن جيڪي عالم ارواح ۾ جنت وارن روحن وٽ پهچن ئي ڪونه ٿا ته توهان کي به الله مايوس ڪري ڇڏيو آهي مرندين ته تون به جهنم جي کڏ ۾ پوندين. اسان جا روح نڪرندا آهن ته دستگير سان، معين الدين اجميريء سان، لاهوري پير سان، مديني واري سائين جي عاشقن سان ملندا آهن. زور سان چئو سبحان الله. پوء هي همراهه وري پڇا ڪندو آ، همراهه چوندو آ، اما اتاڪم فلاڻو ماڻهو جيڪو مون کان اڳ ۾ فوت ٿي ويو ان جو روح نظر نٿو اچي، منهنجو مائٽ هيو فلاڻو اهو وفات ڪري ويو تنهن جو روح نٿو ڏسان، سڃاڻندو نه پنهنجي مائٽن کي سڃاڻندو زندگي جو گذاري اٿئي، انهن جا روح ڏسندو هڪڙي ماڻهو جو روح نه ڏسندو، هي چوندس ته قالوا اذهب به الي امه الهاويه ان جي برن عملن ان کي جهنم جي تر ۾ پهچايو. ان جي گناهن، ان جي خطائن ان کي هن جاء تي نه پهچايو. الله وارن جي روحن سان، متقي ۽ پرهيزگارن وٽ، صالحن جي صحبت ۾ وڃڻ ڇڏي ڏنئي، ان گناهن سان دل لڳائي، ان خطائن سان دل لڳائي، الي امه امه الهاويه، ان کي جهنم جي تري ۾ اڇلايو ويو آ، تون خوش نصيب آهين جو توکي الله مديني واري جي عاشقن تائين پهچائڻ جي سعادت بخشي آهي. اها تقرير منهنجي.